يعني زز بحال دلوسي قرآن تبلو كل شعسي انت اي قرآن كبحال كله ازي مالتي قرآن زربانا يا رب سبحانه وتعالى ازي زربانا يا رب سبحانه وتعالى دماني سماين مريتن زفتر غويتاي از سماين مريتن دفتر غويتا دماني كل ነገር ኣብ ኢዱ ይደሎ ፍልጠት ኣብ ኢዱ ሎ ርግኣት ኣብ ኢዱ ሎ ቅሳነት ኣብ ኢዱ ሎ ህይወት ኣብ ኢዱ ሎ እዚ ትጎይታዚ ነዚ ቁርአን እዚ ዘውረደልና ولذلك كم تسبلكم شيخنا يعني اتم كفار እዚ ቁርአን እዚ ምስ ወረደ ምስ ረአይዎ ተመጀመርያ ዒናት ተሰሚዕዎም ምእማን ኣብዮም لكن ምስ ሰምዕዎ ፈሊጦም ጉዳይ حقኛ مخانو ፈሊጦም ቶም يهود ምስ ረአይዎም ነቢ عليه الصلاه والسلام አዘራርቦም እቲ አያት ድقرؤዎ ሁሉ ምስ ረአይዎ ንሱሪ ሰባይ እዚ ወላ ካሊ እዩ ለተንሕድሕዶ አንቱ ንሱሪ ምልዎም ንሱ السيو تنبي رب زوردو آخر زمان هو نسي